ٿي، انڌي آهين ڇا؟ ڏسان پي، تڏهن ته پڇان ٿي. حاڪم خان جو وڳو ڌوئڻ لاء کنيو پي وڃان. ها ها، ڪنهن جي اجازت سان؟ حاڪم خان جي اجازت سان، حاڪم خان جي اجازت سان. حاڪم خان جي اجازت سان؟ تون ڪا ان جي ڪنوار آهين ڇا؟ مان ته کڻي ان جي ڪنوار ڪونه آهيان، پر توکي ساڙ ڇو ٿو لڳي؟ ڇا تون حاڪم خان سان لائون لهڻ جي چڪر ۾ آهين ڇا؟ ها ها، مائي ڏاڍي ڪا بد دماغ آهين. توکان وڌيڪ ناهيان. مان چوانء ٿي ته پير پري ڪر. نه ٿي ڪيان. نه ٿي ڪرين. چڱو، تو جهڙن کي منهن ڏيڻ رحمت کي چڱي طرح اچي ٿو. مان چوانء ٿي ته هيڏي اچ ته ڀڃانء نه ڳاٽو. سائين! ڇا ڇا ڇوڪري ڇا آهي؟ تون گهر ۾ ڪم ڪرڻ آئي آهين ڇو نه ڪرڻ آئي آهين؟ سائڻ، جيجا. ڇا سائڻ، ڇا جيجا؟ تون مون کي اهو ٻڌاء ته تون هن گهر ۾ ڪم ڪرڻ آئي آهين يا جهيڙو ڪرڻ آئي آهين؟ جيجا، مان ته ڪم ڪرڻ آئي آهيان. پوء هن سان ڇو پئي وڙهين؟ جيجا، مان حاڪم خان جو وڳو ڌوئڻ لاء کنيو پئي اچان ته هيء. هي ڇا؟ لازم آ ڇا ته تون هن گهر ۾ حاڪم خان جو وڳو اچي ڌوئين؟ ٻيا گهر ۾ ڪم کٽ آهن ڇا؟ ٻين ڪمن ڪرڻ جي لاء مون کي حاڪم خان روڪي ڇڏيو آهي. حاڪم خان جي بادشاهي ناهي. هن گهر ۾ تون ڪم ڪرڻ آئين ته نوڪرياڻي ٿي رهه. مالڪياڻي ٿيڻ جي ڪوشش نه ڪر. جي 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 جيجا جي. هاڻي ڏسين ڇا ٿي؟ ڇڏ اهي، ڇڏ اهي ڪپڙا. وڃ بروچي خاني ۾ سمورا ٿانو پيا اٿي سڀ ڌو. ٻڌين ڪانه ٿي ڇا؟ هيڏي ڪر ڪپڙا. سوني، وٺي وڃي ڇڏيس ڪچن ۾ ته سمورا ٿانو وڃي صاف ڪري. سوني، صدقو وڃيو سائڻ، صدقو وڃيو. هينئر ئي ٿي اٺي وڃانس بورچي خاني ڏي. هاڻي هل، دوڏا ڦوٽاري ڪري ڇا ٿي ڏسين؟ هتي حڪم سائڻ جو هلندو آ، حاڪم خان جو ڪونه. هل. ڀڄي ويا. نيٺ هڪ نه هڪ ڏينهن خانو خر دماغ جي گولي جو کاڄ ضرور بڻبا. ها ضرور بڻبا. ادي! مون ٻڌو آهي ته خيرن سان اوهان وري حويلي جا ٿانء چٽڻ شروع ڪيا آهن. ها ادي، تون ڏک نه ڪر، سڀاڻي رحمت کي چوان ٿي ته توکي به ساڻ وتيون وڃي. خيران جي سر ڏي خير هجي. هونء به اسان ساڙوليون ته آهيون ڪونه. جيڪو هوندو سو ونڊي ورهائي پيا کائينداسين. ساڻ جيڪي توکي هوندا نه ٿانء چٽڻا، انهي جو حصو توکي ضرور ملندو. مائي، توهان مٿان به وڏيون مصيبتون آيون. مسي مسي ته قدرت وارو راضي ٿيو اٿئو. ڀلي ٿانء چٽي چٽي ڍؤ ڪيو. چاچي، قدرت وارو ته راضي اٿن، پر دعا ڪني خير گهرن ته مٿان مجون نه ڏمرجين، ڇو ته موت جو ٻيو نالو مجو آ، مجو! موت جو ٻيو نالو مجو آ ته اسان وڏا خوني ماڻهو جيل ڪٽي آيا آهيون، بادلن جا پکا ٿي ويا آهيون. عزت ان ۾ اٿئي ته هتان نڪري وڃ، نه ته غيرت مٿي تي چڙهي وئي، ڪتس ڪتس ڪندوسانء، ڪتس ڪتس. ڪيئن مون ۾ داٻو آهي نه؟ ها، تون ته پادرن جو ڏاڍو پڪو آن. ڏاڍو، ڏاڍو. خيران جي سر ڏي خير هجي بوا چچڙ، اسان ڇو تو مئون ڦاٿا آهيون؟ ها، مان چوانء ٿي نڪر، نڪر اسان جي گهر مئون ته وجهي ٽوڙهو ڳچيء ۾ ٿوڻيء ۾ نه ٽنگي ڇڏيانء. چاچي، مان توهان کي عزت سان سمجهائڻ آيو آهيان. سهڻيء کي ڇڏيو ته مان واپس وٺي وڃان. اڙي سهڻي توسان ڪونه هلندي، ڪونه هلندي، ڪونه هلندي. اها ٻولي توکي سمجهه ۾ نٿي اچي ڇا؟ مائي، واهه جو انصاف ٿي ڪرين. ڇوڪري جو گهون گهر آ يا هيء؟ مان ٿي چوين ته تون گهڻي سياڻي نه ٿيء، ماٺ ڪري بيهه. چاچي، سهڻيء کي مان هر حال ۾ هتان وٺي ويندم. جيڪڏهن عزت سان ڇڏيو ٿا ته ٺيڪ آ، نه ته فيصلو ڇڪرائي به مان وٺي ويندس. ادا، خدا کي مڃو، هاڻي منهنجي پچر ڇڏيو. واجهائي تنهنجي ان ۾ ڀلائي آهي ته تون گهر واپس هل. تنهنجي گهر ۾ عزت ٿيندي عزت. اگر مان فيصلو ڇڪرائي واپس وٺي ويمانء ته پوء؟ ادي هاڻي عورتن کي داٻو نه ڏي. مان ٿو چوانء تون وچ ۾ نه ڳالهاء، نه ڳالهاء. هنن سان مون کي ڳالهائڻ ڏي. خيران جي سر ڏي خير هجي. ڪورٽ جو در کليو پيو اٿئي. رئيس جو گهر به ڏٺل اٿئي. جاٿي وڻئي تاٿي وڃي دانهين. آ، نه هلندي سهڻي، نه هلندي. ڏسان ٿو ته سهڻيء کي توهان ڪيئن نه ٿا ڇڏيو. ڇو ته موت جو ٻيو نالو مجهو آ، مجهو. وڏو ڪو نڀاڳو آ، مون سان ئي ڪونه ٿو، ڪيڏو داٻو ڪيومانس. خيران جي سر ڏي خير هجي. سڀ هن ڌوتيء جا ڪم آهن، هن ڌوتيء جا. چاچي، هيء اهڙي مائي نه اٿئي، هيء ڏاڍي ڀلڙي سٿري مائي آ. پرتي ٿي مئا ٻلا. خيران جي سر ڏي خير هجي. مائي تون گهر مان نڪرين ٿي يا نه؟ نٿي نڪران، نٿي نڪران، تون ڪندي ڇا مون کي؟ جي نٿي نڪرين نه ته لاڳيتو اسان جي هن ڇوري سان نڪاح وجهي ويهي رهه. هل ري چاچي اصل دل جي ڳالهه ڪري ڇڏيئي، دل جي اصل هان ٿاڌي ڇڏي، ائين سمجهه ته ڏهي سان هانسي باندي کاڌي اٿم. هي هي هن ٻلي کي ته ڏس ڪيئن نه ٿو خوش ٿئي. خيران جي سر ڏي خير هجي، تو جهڙي لال ڪنوار جنهن کي ملندي اهو خوش ڪيئن نه ٿيندو. چاچي، جڏهن انهي کي منهنجي ڪنوار ڪري توکي ٿڌ ٿو مٺ ٿو کير پياريان پنهنجي ڪنوارن هٿن سان، نه شادي شده هٿن سان. هاڻي ٺهيو، گهڻو ٿا ٿين، منهن مهانڊو ڏسيس هليو آ ٻيو نڪاح ڪرڻ. منهنجي حد ٿي، تون ٻڌاء منهنجو منهن ايترو خراب آ؟ نه ادا، تون ته شهزادو آهين، شهزادو. ها سائين ٻڌي چاچي، حد ٿي ڇا ٿي چئي؟ چئي ٿي چوڏهين جو چنڊ هي چوڏهين جو چنڊ. ها ابا، تون شهزادو آن، ڪير ٿو چوي پيو توکي ته تون خراب آن؟ تول آهي انهي جاء تي توکي بيهاري ڇڏجي نه ته فرق ئي نظر نه اچي. شهزادو. ٿاهي ڇڏي چاچي ٿاهي ڇڏي، ڪٿي تو ڪٿي اسان شهزادن جو منهن هزي ٻيزي ٻوزي ڇڏيئي. آئي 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 جي جي سائين جي سائين. هي ڇا پئي ڪرين؟ سائين ٿانو پئي ڌويان بورچي خاني ۾. سانئڻ سڄي گهر جا ٿانو مون کي ڏنا آهن ڌوئڻ جي لاء. ڪا به ضرورت ناهي توکي ٿانء ڌوئڻ جي. جڏهن مان توکي چيو هو نه ته منهنجي ڪم کان سواء هن گهر جو توکي ڪو به ڪم ناهي ڪرڻو. پئسا وٺندي، جي ٿورو گهر جو ڪم ڪئين ته لهي ڪونه ويندي. ڀڄائي گهر جي ڪم جي لاء سوني آهي. سوني صدقو سائين، مان به واندي ناهيان ويٺي. رحمت ڪجهه به ٿئي، توکي منهنجي ڪم کان سواء ٻيو ڪو به ڪم ناهي ڪرڻو. جي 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 سائين جي. هاڻي هاڻي اصل ئي ڪونه ڪندس. هاڻي وڃي اهي هٿ صاف ڪري جلدي منهنجي لاء چانهه ٺاهي اچ. حاضر سائين پر ٿانو؟ ڌوڙ پيا پائين. مان جيڪو توکي ڪم چوان نه اهو ئي ڪم ڪري اچ وڃي. حاضر سائين حاضر. سوني. سوني صدقو صدقو سائڻ حڪم ڪيو. وڃ منهنجي لاء هڪڙو ڪوپ چانهه جو تيار ڪري کڻي اچ. پر توکي خبر آ نه ته مان ڪهڙي چانهه پيئندي آهيان؟ سوني صدقو سائڻي، سمجهي ويس. اجهو ٿي تيار ڪري اچان. رحمت، ٿورو کير وڌائينس، چانهه سائڻ به پيئندي، ٻه ڪوپ ڪر. مان ڇو کير وڌايانس، تون پنهنجي ڇو ٿي ٺاهين؟ اڙي، ڪاوڙجين ڇو ٿي، مان ئي ٿي چانهه ٺاهيان. ها، اچ ٺاهه، مون کي به لاچار ناهي، وڃ. سڪ ڪر پوري. اصلي واهه جو چانهه تيار ڪري کڻي آئي آهين. سوني صدقو وڃي وسائڻ، آخر پڙهايل ڪنهن جي آن؟ هي ڇاهي؟ سائين ڇو؟ ڪا غلطي ٿي وئي ڇا؟ چانهه ۾ کنڊ جي جڳهه تي لوڻ! سائين پر مون ته کنڊ وڌي هئي. پر تو وارا ملائڪ لوڻ وجهي ويا هوندا، لوڻ. رحمت! اڳتي اکيون کولي ڪم ڪندي ڪر. جيڪڏهن ٻيهر اهڙي غلطي ڪيئي نه ته پوء جيئن سمجهين ٿي. اهو سڄو ڪم انهي سونيء جو آهي. اهڙو ئي پلاند نه ڪيومانس ته مان به خيران جي ڌيء رحمت ناهيان، ڇو ته رحمت رسي ته رب مڃائي، ٻئي جي جاء ئي ناهي. ها مليو، ڏي حوال، وري ڪهڙو مسئلو کڻي آيو آهين؟ بابا سائين، هن ڪاون کي ٻاهر ڪڍو ته مان حوال ڪيان. صفا تميز ئي ڳرڻ جي ڪونه اٿس بک تي. بابا، اهڙيون ڳالهيون آهن ڇا؟ بابا سائين، گهر جي ڳالهه آهي، جيڪڏهن هي ڪانو هتي هوندا نه ته ڪاون وارو ٽريڪو ڪندا. بابا، توهان گهڙي کن ٻاهر وڃي چڪر هڻي اچو. ٺيڪ آ بابا. ٺيڪ آ بابا سائين ٺيڪ آ. ها مجو ڏي حوال بابا وري ڪهڙو نئون مسئلو کڻي آيو آهين. بابا سائين اهو ساڳو ئي مسئلو آهي پراڻو پئي ان جي شڪ شڪا هلي ٿي چاچي خيران مڃي ئي ڪونه ٿي. بابا مان هٿ ٿو ٻڌان ته چاچي خيرا کي توهان سمجهايو. بابا جيڪڏهن هو ڇوڪري تو وٽ نه ٿا ڇڏين ته پوء انهن کي ڇا ٿا ڪري سگهون؟ ادا وڏا جيڪر توهان جو چيو نه ٿا مڃين پوء توهين چڱا ڇا جا آهو؟ حاڪم خان، بابا، اسان ماڻهو آهيون محبتي، ڪنهن مٿان زور زبردستي ڪري نه ٿا سگهون. مجو، تون مون کي ٻڌاء ته مسئلو ڇا آهي؟ بابا سائين، ادا جي موت کان پوء سهڻيء کي چاچي خيران گهر واپس وٺي وئي آهي ۽ مان چاهيان ٿو ته سهڻيء سان نڪاح ڪيان، جيئن گهر جي عزت گهر ۾ رهجي وڃي. انهيء کان وڌيڪ ٻيو ڪو سٺو ڪم؟ پوء دير ڇا جي لاء ٿو ڪرين؟ بابا سائين خيران کي ڪير مڃائي؟ انهيء کي مڃائڻ منهنجو ڪم آهي. ۽ جيڪڏهن نٿي مڃي ته ڇوريء کي زبردستي کڻي اچي مان تنهنجو نڪاح ڪرائيندس. نه حاڪم خان نه. نه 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 يار اسان ماڻهو آهيون محبتي ڪنهن سان به زور زبردستي ڪرڻ نٿا چاهيون. ادا سائين هي نيڪيء جو ڪم آ. هن ۾ زور زبردستي ڇا جي آ؟ حاڪم خان جنهن ڇوڪريء سان مجو نڪاح ڪرڻ ٿو چاهي، پهريون انهيء کان ته پڇون، اها ڇوڪري راضي به آهي يا نه؟ بابا سائين هوء ته راضي هئي. ٿي سگهي ٿو ته هاڻي هن کي پنهنجي ماء برغلايو هجي. بابا، جي ڇوڪري توسان نڪاح ويجهڻ لاء راضي آ نه، ته پوء ڪنهن جي به چئي ۾ نه ايندي. ادا سائين اها به تڏهن خبر پوندي جڏهن ڇوڪريء کان پڇيو وڃي. بابا رات مان پاڻ ويندس ۽ ڇوڪريء سان ملي ويندم. ڇوڪريء جو رايو به پڇندم. سڄي خبر پئجي ويندي. ريس، مان هي هٿ جوڙي توهان کي عرض ٿو ڪيان ته مون کي گهر جي عزت واپس گهرجي. جيڪڏهن سهڻي مون سان نڪاح ڪرڻ چاهي ٿي ته به ٺيڪ آهي. جيڪڏهن مون سان نڪاح نه ٿي ڪري ته به ڀاڄائي ٿي سڄي عمر ويهي کائي ته هن کي مان اها ئي عزت ڏيندم بابا. بابا، هينئر تون وڃ. مان رات مائي خيران وارن وٽ ويندس. هنن جو رايو معلوم ڪندم. سڀاڻي تون اچجان. الله ڪندو ته تنهنجي گهر جي عزت تو وٽ موٽي ايندي. مهرباني ريس، مهرباني. ادا وڏا اهو ڇورو غيرتي ٿئي. اهو مسئلو توهان حل ڪري ڇڏيو. نه ته ڇورو ڇوريء کي ماري وجهندو. الله خير ڪندو حاڪم خان، الله خير ڪندو. مان اها زور زبردستي ڪنهن کي به ڪرڻ ڪونه ڏيندس. اسان ماڻهو آهيون محبتي ۽ هي خون خرابا مان ڪڏهن به ٿيڻ نه ڏيندس.